حسین، یا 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 حسین۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ نپ کے در خیمے دا ہے، نپ کے در خیمے دا ٹکراں مریندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ویر دے واراں چ ہتھ شمر دا، سامݨے ٻیڑی دے ہائے کھسدا۔ ہݨ تے غازی آوے ہائے، ہݨ تے غازی آوے، ول ول سݙیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ نہ حسین کنواری واسطہ ہئی، کلھی بھیݨ دا اے آسرا ہئی۔ ویر دے قاتل کوں ہائے، ویر دے قاتل کوں منتاں کریندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ توں گھر وچ ٹرݨا سکھیا کر، ہک آسیہ زینب دور، ہو سکدا اے ایں دور دے وچ تیکوں امت نانے دی ٹورے۔ توں گھر وچ ٹرݨا سکھیا کر، ہک آسیہ زینب دور، ہو سکدا اے ایں دور دے وچ وو تیکوں امت نانے دی ٹور۔ میں پیدل او ٹر نہ سکدی، او میݙے بابا، میݙے ویر نہیں کوئی تھوڑ۔ جس بھیݨی دے ہووݨ، او جس بھیݨی دے ہووݨ ویر 18، اوکوں ٹرݨ دی کیڑھی لوڑ۔ گھوڑے بھڄدے رہ ڳئے، شام تھی ڳئی، ہک ملاح دی پل وچ عام تھی ڳئی۔ لٹ گھنو ہݨ برقعے ہائے، لٹ گھنو ہݨ برقعے، عابد بچیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ لب شمیر دے ہل ڳئے بھیݨ پاݨی، رو پئی غربت توں ٻہوں نماݨی۔ تن دناں توں پیاسی ہائے، تن دناں توں پیاسی، پاݨی منگیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی موت دیاں گھڑیاں گھڑیندی رہ ڳئی۔ ہائے زینب ویر دی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ویر دے واراں چ ہتھ شمر دا، سامݨے ٻیڑی دے ہائے گسدا۔ ہݨ تے غازی آوے ہائے، ہݨ تے غازی آوے، ول ول سݙیندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ نہ حسین کنواری واسطہ ہئی، کلھی بھیݨی دا اے آسرا ہئی۔ ویر دے قاتل کوں ہائے، ویر دے قاتل کوں منتاں کریندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ڳالھ اے نوشاد ٻہوں روا ڳئی، پتہ بدارد کوں سیݨ آ ڳئی۔ ساریاں سیݨیں کوں ہائے، ساریاں سیݨیں کوں رسیاں پویندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ نپ کے در خیمے دا ہائے، نپ کے در خیمے دا، ٹکراں مریندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ ہائے زینب روہی تے موت دیاں گھڑیاں گݨیندی رہ ڳئی۔ یا حسین، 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 یا حسین۔